السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. غادي غتكون إن شاء الله الحصة الثانية ولا لا دوزيام فيديو على لو كور دو سينيتيك وغنخصوها لو تيوريم دو بولدا. هي قبل ما نهضر على لو تيوريم بالنسبة للناس اللي شافوا لا بروميير فيديو البارتي الأولى كان فيها ان بروبليم فيغ لا فان ياك ملي كنت كنهضر على لو دوزيام اكزامبل وقع ان بروبليم في لونغيستخمون. دونك غنبدا نيكسبوزي هذاك لو دوزيام اكزامبل عاد اونسويت ان شاء الله ندوزو لو تيوريم دو بولدا. Alors toujours في لو سونتر دينيرسي كنت كنهضر على لي زيكزامبل. هذا سي ليكزامبل 2. Alors اش كاين في هاد ليكزامبل 2 toujours بالنسبه لا ريشيرش du centre d'inertie. Alors faites l'exemple. هضرت على une plaque rectangulaire, une plaque يعني ما عندهاش l'épaisseur, عندها juste هنا واحد la longueur grand L, واحد la largeur petit L. Donc c'est une plaque, voilà, plaque. On a la masse. Et la plaque elle est un peu spéciale. Donc il est troué. Donc il est percé, il est percé fait le trou dans ça. Et du coup la matière elle est là. La matière de la plaque elle est là. Par contre là c'est du vide. Le trou est le rayon R. Mettons petit r. Petit r, voilà le rayon de le trou. La plaque est trouée, elle a une masse M. La masse de la plaque trouée. On a adopté le repère affecté à la plaque O, X, et Y. Z automatiquement va répondre sortant. Le trou là il est là, le centre du trou qui est la moitié de la largeur à être sur 2. Et comme vous voyez là il touche le tangente à l'arête. Comme ça. Et voilà la question, on va trouver le centre d'inertie de la plaque trouvée ou la parcelle. G. هذا هو الدوزيام اكزامبل اللي هضرت عليه البارح. اوكي et voilà. يلا في السويت غادي نهضروا على لو تيوريم دو بولدا ولا بولدين كل واحد باش كيقراها. اون فيت راه كاينين دو تيوريم. ناخذ لو بروميير تيوريم ولا لو بروميير كا. هاد لو تيوريم كنستعملوه pour la recherche du centre d'inertie d'une courbe plane. Une courbe plane. غنقلبو ليها على le centre d'inertie ديالها. alors نحاولو ناخدو واحد لو شيما. هذا لو سيستيم داكس ديالنا. غادي ناخدو اون كورب بلان et pour moi غادي نحاول نسيتويها في لو بلان او اكس زد. sinon ça peut être le plan XY ou le plan horizontal.
Donc, ma courbe est une courbe quelconque, de forme quelconque. C. On a la longueur grand L. Maintenant, on a le taux ديالها. Forcément, on a le G. Le G, pas forcément sur la courbe. G, le G. On a le G. الهدف ديالنا هو de pouvoir situer la position du centre d'inertie de la courbe. يعني il suffit de chercher quoi? Chercher par exemple la quantité. نسميوها xg. ياك كتعرفوا بأن quand je projette le point على هذا l'axe هذه هي xg. اللي هي هذه. Là c'est perpendiculaire. Là c'est perpendiculaire. C'est le même xg هنايا. ياك نبداو ب xg. مزيان. On a par définition بأن n OG égale l'intégrale de OP de L. Pour tous les points appartenant à la courbe. Donc P c'est un point de la courbe. Il y a une masse élémentaire D de L. On va dire une courbe homogène. Donc parmi les hypothèses de la courbe plane, il est homogène. Donc à la formule, comme ce qu'on a vu la première vidéo, غادي تحول لاش تحول lambda هي la masse linéique considérée constante fois L, la longueur totale de la courbe, OG égale l'intégrale de OP. Alors dans ce cas-là, D de M هو lambda fois D de L. C'est quoi le D de L? Il y a une portion de longueur qui entoure le point P. là هو D de L. Il y a شويه ياك élément de longueur نسامبليفيو هاد لامدا غادي نخرجوا في L او G égale l'intégrale او بي دو L. نديرو واحد لا بروجيكسيون على X. غتقول لي علاش ما درتيش لا بروجيكسيون على Z. Tout ce qu'on va faire pour le X, on peut le refaire pour le Z. لأن ma courbe est dans le plan X, Z, donc le Y là, il est nul. Le Y ديال هادو G il est nul. Donc غتبقى لنا le XG et le ZG. حنا نبداو ب XG. Projection sur X, alors on a LXG égale projection de OP sur X. Attendez, on a le X. Il y a le X. Regardez, on a projeté P, elle a X, elle a l'axe X. Donc ce sera une projection orthogonale parallèlement à Z. Où la quantité هي اللي غنلقاها. ياك ما تنساوش بان هذا كوب راه يدور لو بلان او اكس زد. ياك بلان نعاود نذكر بها هنايا او اكس زد. في لو كا ديالي لا كوب ديالنا في لو بلان او اكس زد. دونك عطينا اكس دال. مزيان نخليو هذا دو كوبي ونجيو هنا ونحاول نحسبوا واحد لا غروندور واحد لا كونتيتي اس اللي هي la surface latérale engendrée par la courbe une fois elle est mise en rotation autour de Z بواحد l'angle de pi. ندوروها ب 2 pi autour de Z. هاد la courbe كلها ندوروها ب 2 pi autour de Z. ياك غتعطينا واحد لا فورم شويه بحال شي une forme de révolution. دونك هنا غادي نلقاو هاد لو بوين غادي يديكليني هاد لو ساكل وغيكون واحد لو ساكل كذلك ديكري بار هاد لو بوين هاد لوطر اكستريميتي لو فوالا هنا ديغيغ غيكون كاشي وهنا اون روتروف لا ميم كورب. ياك نحاول نرسم لا ميم كورب هنايا. دونك هادي لا فورم اوبتوني بار روتاسيون دو 2 بي. هادي سيتي روتاسيون autour de Z de pi. Donc نحسبو على هاد لا سيرفاس هاد لا فورم دو ريفولوسيون. بغينا نحسبو sa surface latérale. هاد لا سيرفاس لاتيرال اللي كاينه هنايا شفتوها هادي كلها بغينا نحسبوها. كيفاش كنحسبوها؟ السوفي دانتيغري لو تي دو اس. كنعرف بان لا سيرفاس توتال هي لا سوم ديال لي سيرفاس اليمونتير. مزيان
شنو هاد السيرفاس اليمونتير؟ نمشيو نشدو هاد لو دي دو ال وندوروه بواحد لونغل نسميوه دي تيتا، اون فارياسيون دي تيتا، غتعطينا واحد لارك ياك، هاد لو بوان غيعطينا واحد لارك، اي دوكو هاد لا لونغور دي دو ال غتعطينا اون فورم بحال هكا. هاد ليليمون دو سيرفاس، هاد ليليمون دو سيرفاس هذا هو دابا دي دو اس، هذا هو دي دو اس. عرفتوا شحال كيساوي في دي دو اس؟ كيساوي الطول في العرض ولا لا هوتور فوا لا لونغور. لا هوتور ديالو هي دي دو ال، وهاد لا لارجور ديال هاد لا لونغور ديالو اللي هي لا لونغور ديال هاد لارك هي شحال؟ هي اكس دي تيتا ياك، اكس بحال قلتو اكس هي لو غايون ديال هاد لارك و لونغل هو دي تيتا، دونك غتكون اكس دي تيتا. مزيان تساوي هاد لو اكس و هاد لو تيتا سون دو فاريابل انديبوندونت، même elle est indépendante. Pour n'importe quelle valeur de x, le θ تيدير ديما 2 بي، من 0 ل 2 بي. خذوا اي بوان عند واحد اكس دومي كتلقاو بان داير دوره كامله لا فارياسيون ديال θ من 0 ل 2 بي. دونك هنا هاد لي دو فاريابل سون ديبوندون et implicitement c'est une intégration double, donc on peut séparer. En séparant غادي نديرو دي θ l'intégrale ديال x دال عندنا كتفالي من 0 حتى 2 بي، وهذه كتعطينا 2 بي. هاد لا فارياسيون كتعطينا 2 بي، هاد الانتيغرال كتعطينا 2 بي، وهنا كتبقى اكس دال. مزيان، وهاد لو اكس دال الانتيغرال اكس دال راه هو اللي كنا حسبناه ايكال ال اكس جي. دونك الاستنتاج اللي غيكون عندنا هو ان لا سيرفاس لاتيرال ديال هاد لا فورم جينيرال بار سيت كورب بلان كتساوي 2 بي اللي هي هادي فوا ال اكس جي. هذا هو لو بروميير تيوريم ديال غولدا. علاش لا؟ شنو هي ليتيليتي ديال هذا التيوريم؟ عنده في الحقيقه بزاف ديال ليزيتيليتي، واخا حنا نورمالمون استعملناه بور جوست بور لا ريشيرش دو سونتر دينيرسي، هو راه عنده بزاف ديال الاستعمالات. اولا اوكي نقدروا نحسبوا به لو سونتر دينيرسي، ها هي دونك الاستعمال الاول نحسبوا به اكس جي اللي كيساوي في هذه الحاله اس على 2 بي ال. مزيان، ولكن راه عنده استعمال ثاني هو شنو؟ هو هذا نحسبوا به اس، نحسبوا به لا سيرفاس اس اللي هي 2 بي ال اكس جي. كاين اون تروازيام يوتيليزاسيون اللي نحسبوا به لا لونغور ال، نحسبوا به لا لونغور ال ديال هذيك لا كورب اللي هي شنو؟ اللي هي اس على 2 بي اكس جي. دونك عندنا ثلاثه ديال لي زيتيليزاسيون. غالبا كنستعملوا في هذه دو بروميير، غالبا كيتستعمل يا اما بور لا ريشيرش دو سونتر دينيرسي ولا pour calculer la surface latérale. Alors, on va quelques exemples. Donc, on va نمسح هادشي باش يبقى لي ليسباس نكسبوزي لي دوز اكزامبل، ولا ماشي مشكل. ندير ليكزامبل الاول هنايا، اكزامبل 1. ليكزامبل غادي ناخذو تري سامبل ومعروف ديجا. دونك قلنا هذا هو لو سيستيم داكس ديالنا، نشونجو شويه لو ستيلو. O X Y Z هو لو سيستيم داكس ديالنا، وغادي ناخذ واحد سي فولي ناخذ واحد لو سيغمون ياك. دونك سي اون لين فيرتيكال باراليل زد واقفه هنا. هاد اللين عندها واحد هوتور اش، واحد لا لونغور ال الا بغيتو تسميوها ال ولا تسميوها اش، هي هوموجين. ندورها 2 بي، كندورها 2 بي كتعطينا ان سيلندر. هاد لو سيلندر غتكون عنده واحد لو رايون اخر. لو جي لي لا heureusement puisque هاد لا لين اللي باراليل à z دونك فيرتيكال
هنا نيت كاين لو ار، هنا كاين لو ار. بغينا نحسبوا لا سيرفاس لاتيرال ديال هاد لو سيلندر، سيرفاس لاتيرال ديال هاد لو سيلندر. دونك سي اون مي في هاد لو كادر لا سيرفاس لاتيرال ديال هاد لو سيلندر كتساوي 2 بي ياك ال اللي هي لا لونغور ال، بغيتو نسميوها اش نسميوها اش، نسميوها اش كوم كوا سي لا هوتور ديال لو سيلندر. دونك غتكون 2 بي ال اكس جي، ال هنا هي اش غونط اش، ومن بعد اكس جي، اكس جي هي ار هانتوما، ها هو لو جي sa projection, donc xg ou r fois r. Donc on a utilisé le théorème pour calculer la surface latérale de le cylindre. وراها باينه هذه 2 بي ار، 2 بي ار en fait هي الوحدات ديال هذه القاعده كنضربوها في الهوتور كتعطينا لا سيرفاس لاتيرال. سينون كاينه التكنيك الاخرى اللي هي شويه ماتيماتيك فيها لانتيغرال ديال دي 2 اس. L'intégral des 2S, les coordonnées cylindriques, quand on bien R, fait des constant. Donc, on a R, D2R, là, pardon, R est constant. Donc, on a R, dθ, D2Z. Il y a l'expression d'IL, l'élément de surface, le système cylindrique à R constant. R constant, que je prends un point là, un ضروب dθ, donc R dθ يعطيني l'arc ديالو، ومن بعد D2Z, c'est la variation selon Z. Donc là, il y a une intégration. Les variables sont indépendantes, comme vous voyez là, le Z ne dépend pas, les bornes de Z ne dépendent pas des bornes de θ. Donc on dit R est constant, l'intégrale de dθ, l'intégrale de dz, le calcul là, il y a θ qui varie من 0 tel de pi. بالنسبه لزد كيفاري من 0 ل h. دابا هنا لو زيرو هو هذا لا باز انفيريور، لو سونتر ديالها هو دونك هذا الاخر غيعطينا شنو؟ غيعطينا ار دو بي اش اللي هي لو ريزولتا تروفي هنايا. المهم هاد ليكزومبل راه باين، غير درناه باش نفتحو به الشهيه كما تيقولوا. غنديرو شي حاجه اللي شويه plus intéressante. هو اللي خدينا ان كون، ماشي لو سيلندر، ان كون، ويكون عنده لو سومي واو، لو كون هو هذا مزيان. هاد لو كون عنده واحد ار لو غايون دو سا باز، وعنده واحد لا هوتور اش. اوكي، بغينا نحسبوا لا سيرفاس لاتيرال ديال هاد لو كون، لا سيرفاس لاتيرال، المساحه الجانبيه ديال هاد لو كون. اس égal 2pi, la formule de pi l xg. هاد لو كون on peut le générer par rotation ديال هاد لا tige ولا هاد لو سيغمون autour de z ب 2pi. هاد لو سيغمون هي ديك لا كورب ديالنا اللي سوبوزي homogène. هاد لو ريزولتا غنبني على ديك ليبوتيز، دونك هذا هو الجي ديالو، وهذا هنا سي بيربونديكولار، هذا سي اكس جي، دونك اللي هو هذا. Alors si j'arrive à calculer le L et le XG, donc on va la surface latérale avec XG égale هذا XG سهل القاب. أنا في الحقيقة خصني نرسم لكم واحد غيون بحال هكا باش يبان لكم هنا كذلك بيربونديكولار. واخا هنا كاينه اش دو لا ا لا، وهنا كاينه اش سور 2.
Donc, avec xg, il a besoin de xg à la h sur 2, غتساوي r مقسومة على h. Donc, غيبان لينا بأن xg تساوي r sur 2. بالنسبة ل L هي هذه. Attention, L هي la longueur ديال هاد لو سيغمون. إلا خدينا هاد لو تريونغل اللي هو ريكتونغل هنايا، غتلاحظوا بأن L كاري تساوي R كاري بلس H أو كاري. دونك L égale la racine carrée de R carré plus H carré. نرجع لهنا نانجيكتيو. D'où S égale 2pi racine carrée de R carré plus H carré fois R sur 2. Et de 2, on a pi R racine carrée de R carré plus H au carré. Donc il y a la surface latérale de le corps. Troisième exemple. Exemple 3. Donc, on a l'exemple 2. Exemple 2. L'exemple 3. Exemple 3. On va la deuxième version. X, Y, Z. Le système d'axe Z. On va un demi-cercle. Le demi-cercle, voilà. Il est situé toujours dans le plan OXZ. Il y a la courbe là. Il y a la longueur L, bien sûr. On va attribuer XG. Le G est quelque part là. On va attribuer XG à la distance, la position de le G sur le X. On va le centre de le demi-cercle. Donc, grâce à la symétrie, le G répond sur l'axe OX. Pour trouver l'XG, on va ندور le demi-cercle de pi autour de Z. Alors, on a une sphère. Une sphère de rayon R. R est le rayon de le demi-cercle. Quand on a bien S, que ça veut dire 2pi L XG. XG égale S sur 2pi L. Cherchons le S et cherchons le L. L, il y a la longueur de la demi-cercle. Il y a pi R. Pi R. La longueur de la cercle. S, il y a même comment on fait la surface latérale de la sphère. Ou نحسبوها par l'intégration. Alors, الناس اللي عارفينها راه يقدروا ياخذوها مباشرة هي 4 بي ار كاري. الناس اللي ما عارفينهاش يقدروا يديروا une intégration ديال l'élément de surface des deux S. ردوا البال في les coordonnées sphériques à R constant. Les coordonnées sphériques à R constant, on part de la surface latérale, donc c'est la surface extérieure. À chaque fois, on a des deux S. Donc on voit R, ça va bien. R fois D2 R sur le θ fois D2 phi. من بعد j'ai R dθ.
هذه لا فارياسيون الاولى ديال في، هذه لا فارياسيون ديال تيتا. سي دوبل انتيغراسيون، يعني كيعطينا ار كاري سينوس تيتا دي تيتا دي دو في. Dans une sphère, ou sur une sphère, les variables θ et φ est constant, sont dépendantes. Donc, il m'a qu'un d'elle-même, r au carré, sinus θ dθ d2 φ. 0 pi. Les bornes d'il θ il y a 0 pi, les bornes d'il φ il y a 0, 2 pi. Alors, on a r carré, la différence entre sinus θ دو 0 à pi نديرها فيها 2 pi مباشرة. هذه كيعطينا جوج، كيعطينا 2 دونك r carré fois 2 fois 2 pi دونك كتعطينا 4 pi r carré. المهم اللي حافظها هو هذاك، اللي ما حافظهاش هي هذه. مزيان، نرجعو هنايا نحسبو x g، اون روبلاس x g égal s هي 4 بي ار كاري مقسومة على ال اللي هي بي ار. بي ار نسامبليفيو بهاد لو بي وبهاد لو ار، كتعطينا 2 ار. ماشي مشكل هنا واقيلا اس باقي 2 بي تاهي 2 بي ان. سمحوا لي انا خاص واحد 2 بي غادي نضربو ب ال بي ار. عندي 2 بي ديال لا فورمول ال هي بي ار كاري. غادي نديرو لا سامبليفيكاسيون. لا سامبليفيكاسيون غنحيدو لو 2 غنحيدو لو بي غنحيدو لو ار، دونك غتولي 2 ار سور بي. هذا هو هاد لا فالور اكس جي، يعني لا بوزيسيون على l'axe OX du centre d'inertie G. ايوا اكتفيو بهذا القدر باش ما نطولش عليكم. لا سيكونس بروشين ان شاء الله غادي نحاول ندير لو دوزيام تيوريم، يعني لا دوزيام فورم ديال هذا التيوريم دو غولدان. وبهذا الحساب هذا واقيلا غادي ندير اكثر من بزاف ديال لي سيكونس، كنت تقريبا حددتهم في 5، مي غالبا بهذا لو ريتم غادي يكونوا اكثر من 5، مي سي با غراف. يلا والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.